Why are you mixing the milk and water? او بھائی، کنے کنے پاکستان ہے، نہیں تے جل۔ They're doing fraud in Pakistan. اے گورا تے نویاں گلاں سکھان لگے، جل یرا۔ جناب، یہ کیا دودھے پانی پانے ہو؟ یہ کیا پتہ پولیس آتی؟ تکی کیا، وہ تو ملازم ہے تے ملازم رہو، ماڑا مالک نہ بن، ٹھیک ہے؟ چل جا کم کر اپنا۔ 10 منٹ بعد۔ ہاں جی، کیا حال ہے؟ جی، ٹھیک ہو؟ وہ گورا جانا سی باہر، تے بڑیاں گالاں شالاں کڈنا سی۔ کیا ہے اس کی؟ باجی قاسم جی، تساں پتہ ہے نا، گورا آیا، اسی خالص دودھ تے پچنا نہیں ہے۔ تے پانی بہت ہے، پھر لوگ کتھانے پانی پانے ہو۔ تے اساں خالص دودھ نہیں دے پتہ ویسے بھی دینے آں۔ اچھا، وہ کل میں دودھ کھڑا سی، پتہ لگنا سی پتلا ہے۔ اچھا، چل کدے کبھار ہوئی جانا۔ اب بس یرا کیا کراں یرا، تسی پتہ ملازم کدے کبھار او ملاوٹ کری ہونے۔ جی آئی ہو جا، وہ سب پتہ سی، وہ تے پانی پانا۔ وہ خالص دودھ آپے تے نہیں لے جانا گھر، تے پانی پانا۔ جو مرضی کچھ جی، اس میں پترا رکھے آ، تے اے لو اپنا دودھ کلو تے کن کن کرو۔ 2 دن بعد۔ جی، کیا حال ہے؟ جی، ٹھیک ٹھاک۔ تے کیا پانے ہو جی؟ 2 دیہاڑے میں بیمار رہیا۔ کچھ نہ پانے جی، خالص دودھ ہے جی۔ او نیاز جی، نیاز جی، نیاز جی، گاں کالی مری گئی ہے۔ او کیا کیتی گاں کی مری گئی ہے؟ کیا پتہ مری گئی ہے، می نہیں پتہ۔ او کس طرح مری گئی ہے گاں؟ وہ سر کم کرنے، کیا کیتی مری گاں کی؟ پورے کم نے پورے نتیجے ہونے نے۔ دودھا پانی پاؤ نا، فری ہو جاؤ۔